اے جناب لہنگا نے۔ ریڈ کلر وچ۔ ٹھیک ہے۔ دلہن جیڑی ہوئی گئی نا جی، تیار ہوئی گئی ہے۔ ہن بس دلہے نی اساں کی تلاش ہے، دلہا لبھا ہے۔ تے دلہن فل ریڈی ہے جی بیاہ واسطے۔ 2 لکھ، 2.5 لکھ، 1.5 لکھ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ تے اج نی ویڈیو نا کرنے آں جی آغاز۔ سب سے پہلے تساں چیک کراں اگر کشمیر نا موسم، موسم جیڑا ہویا جی کشمیر نا، میں نا برفو والا ہویا ہوا۔ دھند تساں تکو نا پئی وی ہے، کوئی علاقہ اساں کی نظر نہیں آئی رہیا۔ پار اے دا گراں آ، او وی ہلکا پھلکا اساں کی نظر آئی رہیا، زیادہ نہیں آئی رہیا۔ باقی آبادی تساں تکنے ہوسو تے ٹٹلیاں اتھا بیٹھیاں ہوئیاں، او وی ٹھڈیاں ٹھار ہوئیاں وا، اتھا ہن کہہ کھاسن او۔ جوں جوں 2024 اگے جائی رہیا نا جی، سردی نی جیڑی شدت سی نا جی، اسی اضافہ ہونا جانا پیا آ۔ دھند اتنی پینی پئی نا، اتنی پینی پئی کہ بندہ صبح نے ٹائم جیڑا ہونا، او فریز ہوئی جانا۔ باقی 3 جسا ہونے، 4 ہونے، تاں اس ویلے فیر دھند پینا شروع ہوئی جانی ہے۔ 2024 جدوں لگا نا، ادوں نی اساں دھپ کون تکی نے۔ تاں باقی اساں اتھوں گیٹوں اندر جلنے آں۔ اے اپر کوئی میوہ شیوہ پیا، میوہ کہہ کوئی کھلونا سی ترٹا ہوا، او اتھا کوئی رکھی گیا۔ تے گیٹ کھولیا سی صبح نے ٹائم، باہر گیا میں، چلو انٹرو شنٹرو ماری آنا۔ باقی ہن اسی کی مڑی کنڈی لائی اوڑنے آں، کیونکہ ہن اساں آئی گئے آں اندر، تے باہر کھلن نہیں ہونا ہے۔ اتھا بدھیاں ہونیاں سن بکریاں تے بہری، جو او وی اندر ہی آں، باہر کون کڈیاں۔ انہاں کی باہر کرساں، ظاہر ہے انہاں کی وی سردی لگسی نا، او اندر اس ویلے ریسٹ کری رہیاں، آرام کری رہیاں۔ گیٹا جانا تے بولیاں ہوئیاں۔ اے کنڈی لگی ہے، اسی کھولنے آں۔ اندر نی صورت حال تساں تکو جی۔ اندر ہی او انتظار کری رہی ہے۔ اچھا صبر کرو، صبر کرو، اندر ہی رہو، باہر نہ اساں تساں کڈنے۔ باہر اسے ویلے کرساں جسے دھند لہسی ہے۔ آپو تاں اساں رضائی بنا تے تساں کی باہر کڈی اوڑنا سردی وچ، اے کس طرح ہوئی سکنا؟ اسی کی بند کری اوڑنے آں تاکہ دروازہ کھلے نا۔ لو جی، کنڈی لگ گئی۔ تے مڑی ہن جلنے آں واپس گھر، ناشتہ وغیرہ کرنے آں، تھوڑی رضائی بننے آں، دھند وچ لہی رہنا تے فیر باہر اچھنے آں۔ 1 hour later. جی ماڑے دوستو، فائنلی میں ناشتہ وغیرہ کری تے آئی گیا جی باہر۔ ہن تساں تکنے ہوسو دھپ وی باہر نکلی آئی ہے۔ تساں تکو نا پورے علاقے ہن میں دھپ ہی دھپ ہوئی گیا۔ چیزاں جیڑیاں ہیں جو او تاں ہن صحیح دسنیاں، سایہ ماڑا وی تساں صاف ستھرا دسنا ہوسی ہے۔ تے باقی اے ویکھو اے تساں، بکریاں وی آئی گیاں باہر، تے بہری وی آئی گیا باہر۔ او وی ہن ناشتہ وغیرہ کری رہیاں۔ اندر سن تے اندر ظاہر ہے ناشتہ تے انہاں کی دین ہونا کون سی ہے۔ اے ہن دھپ شپ سیکی رہیاں، نال کھائی پی رہیاں تے انجوائے کری رہیاں۔ تے باقی ماڑا پروگرام بنتا ہے کہ میں باہر جائیے تھوڑا پھری ٹری اچھاں، نال تھوڑا موٹر سائیکلاں نا کم کرانا سی تے او وی کرائی نا۔ اس واسطے میں جانا پیسی نا جی، او ڈڈیال جانا پیسی ہے۔ تے دھپ وی ظاہر نکلی ہے تے پھری ٹری اچھاں، تھوڑی سردی جیڑی ہے جی او گھٹ لگسی ہے، زیادہ نہیں لگن گی۔ A few moments later. جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی ڈڈیال شہر وچ۔ گھروں نکلتے ہیں تو ڈائریکٹ ہی کھلتا جیڑا ہے نا، او ڈڈیال کھلتا ہے، زمان چوک کھلتا ہے۔ باقی تساں تکنے ہوسو ڈڈیال شہر نی صورت حال۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماسٹر ادریس کدھر گیا ہے؟ او چلے گئے انگلینڈ۔ کیا ناں آ؟ ماسٹر ادریس۔ تہاڈا کی ناں آ؟ ماڑا ارسلان۔ ارسلان؟ اچھا اچھا، تو بھی ریپ کرنا ہے نا؟ ہاں، ماڑا ناں حسنین۔ حسنین۔ واہ جی واہ۔ گینگسٹر بوائے جی۔ کوئی ریپ کو نہیں آیا نواں؟ کیڑا آیا؟ اچا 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 اچا۔ آواز ہی بیٹھے آئے۔ گڈیاں نی آواز نہیں آون گیا فیر۔ دسو لوکی ساڈے نال کردے پے بیاہ کو، ساڈی ساری ویڈیو بناندے پر دیندے نہیں کیوں ساتھ کیوں؟ غریب آں، اج وی غریب آں ساڈے۔ ہائے، غریب تو اج وی غریب ہے۔ اے بہت نیت ماڑیاں، کسے دا نہیں کوئی جھوٹ گلاں ساریاں، پٹ پچ واردے آ، کردے تیاریاں، اڑدا وی کوئی کوئی، کڑدا وی کوئی کوئی، ایک کے ملاؤ۔ لیکن اج گلا واقعی خراب ہے، آواز نہیں نکلی رہیا۔ اے بولسی تے کیا، اے بولسی، بولے۔ چلو جی، تساں ریپ کرو ہے۔ بہتر کی فلٹ کرے سن ساری رات، فیر وی ڈنگلی جنے چلائی ساری پٹی ساری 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 رات۔ شیشیاں دے وانگوں بلو دل ساڈے صاف، یاراں دی جان دی کمی۔ انگلش ہی پڑھی رہے، اردو ہی پڑھی رہے ہیں۔ ڈرامر دا رنگ، سوچاں وچ پے ساڈے ریپ والا سنگ، ساڈے ریپ نا نشہ جے کے اک دا شوقین۔ تکیا، تکیا، تکیا۔ گڈی آلی منڈے دی ٹور نوں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ پردیساں والی ٹوپی، امیر ہو گیا ریساں لا کے۔ میرے من چ نہ گل کھوٹی، ہوگی میری دعا، جی سارے بیٹھے کھان روٹی۔ میری زندگی چ سلسلے بتھیرے، پر ریپ شیپ میرے اگے گل چھوٹی، جدوں دا میں چھڈیا پشور، اے سوہنیاں دی گلیاں چ کڈی میں ٹور، اے مستو ہو گیا لاہور کول۔ واہ جی واہ، میں نا گڈ ہوئی گیا۔ جی ماڑے دوستو، تساں نکے نا ریپ بجھیا ہوسی، یقیناً تساں انجوائے کیتا ہوسی۔ اج نکے نا ایسا جی آواز، او تھوڑا بیٹھا ہوا سی، کھلا ہوا نہیں سی، اگر کھلا ہوا ہونا سی نا تاں میں نا سواد آئی جایا۔ تاں باقی اساں تکنے ہوسو ڈڈیال شہرا نی صورت حال، عوام آئی رہی ہے، جائی رہی ہے، شاپنگ وغیرہ کری رہی ہے۔ واہ جی واہ، اساں تکو نا غبارے، دکاناں جیہڑیاں ہیں جی، او ساریاں اس ویلے اوپن ہی ہیں۔ واہ جی واہ، اے گڈی جائی رہی ہے جی۔ میں نا گڈ ہوئی گیا، گڈ ہوئی گیا۔ تساں چیز چاہینی ہے جی، او تساں کی اتھوں ملی سکنی ہے۔ اساں چاہیے سن کپڑے، کپڑے والے جنے جیہڑے اس طرح جو او رہی گئے پچھے ہی۔ جی ماڑے دوستو، فائنلی اساں بازاروں لیتے ہیں جی، تے ہن آئی گئے نیچے شاپے وچ۔ اے تک اساں سوٹ وغیرہ چیک کری رہے ہیں جی، مردانہ اساں سوٹ چاہیے سن۔ تے ایک اے تک اساں سوٹ پسند کیتا، ہن پاپا ہور اسی کٹی رہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جی، کیا حال ہے؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ کیا نام ہے ماڑے بھرو نا؟ جی ناصر نام ہے ماڑا۔ کیا جا سو؟ ماڑے ویسے گھر تے خادم آباد کافی سارے ہیں۔ ٹھیک ہے۔ گھر۔ اج کل کتھا ہونے ہو؟ اج کل جعفر آباد۔ جعفر آباد۔ تے کم کاج کیسا جائی رہیا؟ بہترین، تساں دعا، اللہ نا کرم۔ درزیاں نا کم نال کرنے ہو؟ جی سلائی نال کرنے ہیں۔ کلے ہی ہونے ہو؟ اے مڑے رکھے نے کاریگر۔ اچھا، اتھا آپ ہونے ہو؟ اتھا کلا ہونے۔ نال دکان سنبھالی وی آنے؟ جی۔ تے سوٹ کندا نے؟ جی ہاں۔ کی کندا نے؟ جی بالکل۔ سودا مکی گیا کونی یا بعد ہی مکسی ہے؟ روزہ بعد ہی مکسی۔ بعد ہی مکسی ہے۔ کٹوائی پہلے کنے ہوئے؟ کیمرے پچھے سودا مکسی۔ استاد ہونے کٹیا ہوا سوٹ تساں نا کٹوانے سے پہلے پانا ہے، بعد ہی نہیں پانا۔ اور بھی سوٹ چاہیے یا یہ چاہیے؟ فی الحال اس سب اتفاق کرنے ہیں۔ فی الحال۔ فی الحال۔ چاچا؟ جی، جی۔ آنے 300-400 آندا ہونے۔ میں تاں آنا سا سارا لائی دی جلنا، مگر مشکل بھائی نہیں مننے، آنے ادھے بچائی کھڑو۔ بچائی کھڑو ہے۔ زیادہ آندے نے۔ 150 تو لاؤ، باقی 250 بچائی کھڑو جی، اگے کم دیسن۔ جی ماڑے دوستو، مردانہ سوٹ اساں کافی گھندے تے ماڑی مرضی سی ہن کی زنانہ وغیرہ وچ ہی نہ، کیونکہ شادی کرنے نا ارادہ سی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ طبیعت کیسی ہے؟ اللہ نا شکر۔ تے سوٹ کوئی نویں آئے کونی آئے؟ سرکار، اے دیکھو نا، نویں نویں سوٹ آئے نے، سویرے مال آئے نے۔ سویلا آیا؟ جی جی، بالکل۔ کوئی دلہن والا سامان کونی آیا؟ ہے نے نا، مردانہ وہ پے نے۔ او دلہے والا دس رہے ہو، دلہن والا دسو ہے۔ لبھی جاسی نا۔ دلہن والا لبھی جاسی ہے۔ آہو، لبھی جاسی۔ اے جا پچھے لائے ہوئے نے دلہن والے۔ اے دیکھو نا۔ اے شرارے کیا ہے؟ پلازو۔ کوئی نویں ورائٹی آئی ہے؟ آہو، بالکل نویں آئی ہے۔ یہ تو آئی ڈیزائن نواں آئی ہے۔ ماشاءاللہ۔ اج کل کہڑا زیادہ چلی رہیا سسٹم؟ سارے مکس ڈبے، توکل والے، شنیل سوٹ، اے دیکھو نا۔ واہ۔ شنیل۔ شنیل بھی ہے تے نال اپر کڑھائی وغیرہ بھی ہوئی ہے۔ تے کیا ریٹ ہے اس نا؟ جی؟ کیا ریٹ؟ 850۔ 850۔ 8500۔ 100 نا ناں کنے آئے؟ اس وجہ سے لوگ بھی باہر جانے چاہیے شاپنگ کرنے باہروں۔ یہ گل ہے نا پاپے؟ بالکل۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ انکل اور آئے، انہاں کی سوٹ دے۔ ٹھیک ہے۔ مردانہ خریدو، زنانہ؟ مردانہ۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ مہربان نام ہے۔ کیا جا سوں؟ اتھوں شاہ نے میرے پلوٹاں۔ پلوٹاں سوں جی۔ اے ہن اتھا آئے سوٹ وغیرہ کھسنے۔ اتھے ہی کھڑنے ہونے آ سوٹ؟ سوٹ مہنگے تو نہیں ہوئی گئے؟ مہنگے تو ہن مہنگائی تو ہے ہی ہے نا، مہنگائی تو ماری سٹے آ سنگی۔ اڑے خان مہنگے دینے پے۔ مناسب لگا، یہ بھائی پتہ یا۔ چلو جی، باقی اساں وی چیک کرنے آں تے نال تساں وی چیک کرانے کہڑیاں نویاں ورائٹیاں اتھا آئیاں، مردانہ وی کہڑیاں آئیاں، زنانہ وی کہڑیاں آئیاں۔ شادیاں والے سوٹ، شادیاں والے ہن ختم ہوئی گیاں تے ہن لوک واپس جائی رہے۔ جناب، شادیاں نا سیزن آئی رہیا، ٹھیک ہے۔ اس تو ایڈوانس کیتا ہوا سسٹم۔ اے لہنگے نا سیٹ آئی گیا نے۔ ٹھیک ہے۔ اے شرارے نا سیٹ آئی گیا نے۔ میرا گڈ ہوئی گیا۔ تساں کی ہائے ہائے۔ کھولی تے چیک کرانے آ جناب۔ ٹھیک ہے، نوی چیزاں آئیاں نے تاکہ لوگ تکن اوئے ہوئے ہوئے۔ تے شاپنگ کرن۔ ماشاءاللہ۔ اے قمیض ہے، اس نال اے شرارہ نے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے یار۔ تے اس تو علاوہ اساں کی ایک برائڈل لہنگا دسنے آں۔ ہائے ہائے ہائے۔ مہندی نا۔ مہندی نا۔ جڑا اج تو پہلے تساں اتھا کسا کول نہ تکیا ہوسی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے اس نی جناب بیک سائیڈ ہے۔ ٹھیک ہے۔ اے اس نی فرنٹ ہے۔ ٹھیک ہے۔ نہ، نہ، گڈ ہوئی گیا جی۔ تے اس نے پر جڑی اس نے نال شرٹ ہے نا، آرگنزا نی شرٹ نے۔ صحیح ہے۔ اے سیٹنگ ہوئی جانی ہے اس نی۔ جی ہاں۔ تے اس نال فل جال والا دوپٹہ نے۔ فل جال والا دوپٹہ ہویا سا جی، ماشاءاللہ۔ میں اے تکی کنو جناب۔ اے دلہن والا ہے جی، مہندی والا سسٹم۔ مہندی والا سسٹم ہے، ٹھیک ہے۔ اس نے تساں کی کلر وغیرہ کافی لبھی جاسن۔ نال پرائساں بیا کرو، عوام کو پتہ لگا۔ پرائس جناب اس نا 9500 روپے ریٹ ہے۔ 9500۔ ویسے اگر تساں بڑے شہراں وچ جاؤ، ایہہ لہنگا تساں کی 15000 تو گھٹ نہیں ملن لگا۔ میں سمجھا 5000 نا آخنے ہو۔ ٹھیک ہے۔ اے ڈڈیال وی مہنگے کیاں ہے؟ 5000 وچ جناب تساں کی 5000 نی ورائٹی وی لبسی انشاءاللہ۔ جس حساب نال تساں ٹرسو، اس حساب نال تساں کی انشاءاللہ ورائٹی لبسی۔ ٹھیک ہے۔ اے مہندی نا تقریباً 2000 تو شروع ہونا نے۔ اے سارا جیہڑا ہے، اے سارا مہندی والا ہے؟ سارے مہندی نا آئٹم ہے، تقریباً 2000، 2500 تو سٹارٹ ہونا ہے۔ تے اگے 7، 8000، 9000 نی رینج تک جانے نے۔ ٹھیک۔ اسے طرح فینسی شلوار قمیضاں وچ وی ڈیزائننگ ہونی ہے، او وی اسے طرح تقریباً 4000 تو سٹارٹ ہونی ہے۔ پھر جتنا اگے مثال ڈیزائننگ اچھی ہونی جاسی، اس حساب پر پھر ریٹ ودھنے جانے نے۔ مہندی والی ورائٹی تے تساں چیک کرائی، میں نا کوئی برات والی تے یا کوئی ولیمے والی چیک کراؤ نا، تاکہ کہ زیادہ عوام جیہڑی ہے نا جی، او لانی ہے تے چیک کرنی ہے۔ اے تساں کی ایک میں فراک میکسی کھوڑے تے چیک کرانا ہے، جیہڑی کہ تساں برات پر وی لائی سکنے ہو تے ولیمے پر وی لائی سکنے ہو۔ صحیح، انشاءاللہ برائڈل قسم نی میکسی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، تساں تکو جی۔ اے تکی سکنے استاد نے چیک کرائی رہے۔ بہت بڑا فلیئر ہے۔ میکسی ہے؟ اے میکسی نے، 14 کلیاں والی میکسی ہونی اس کی۔ ٹھیک ہے۔ اس نی اے بیک سائیڈ تساں چیک کری سکنے ہو۔ بیک وی تساں چیک کرو جی۔ جال کم ہویا ہوا نے۔ فل جالے ہی کم ہویا ہوا۔ جی ہاں۔ واہ۔ تے اس نال اے تساں دوپٹہ وی چیک کری سکنے ہو۔ اے اپنے سرا بائی دسو ہے نا، سہ نہیں۔ اے جناب تساں باس ہونا، تساں پر نہ، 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 تساں اپنے سرا بائی دسو۔ جیہڑے تکنے والے نا، او زیادہ خوش ہوسن۔ استاد مین چیز نہیں چیک کرائی رہے۔ میں نہیں، برات والی ورائٹی چیک کراؤ، برات والی ورائٹی چیک کراؤ، برات والی ورائٹی چیک کرانی، برات جا چلنا جی، او سوہا چلنا ہے۔ اے میں کھولو ہے۔ اے لا، اے لا، اے لا سوہا، اے لا۔ اے جناب، تاکہ پتہ لگا، دوروں پتہ لگا، دلہن لگی اچھنی ہے۔ دلہن والا لہنگا۔ اے جناب لہنگا نے۔ ریڈ کلر وچ۔ ٹھیک ہے۔ می شک اچھا کہ ریڈ بہت زیادہ پسند آئے دیہاڑے۔ اج کل ویسے ہی چلنا زیادہ ہوا ریڈ ہی ہے نا، دلہن لانی ہے ریڈ ہی ہے۔ اے تکی کنو۔ اے جناب ریڈ لہنگا نے۔ ٹھیک ہے یار۔ ماشاءاللہ، سب بیک سائیڈ تو کوئی نہیں۔ تو اے فرنٹ سائیڈ ہے لہنگے نی۔ نال اے دوپٹہ نے۔ ٹھیک ہے۔ اس طرح نال۔ اے نال اے دوپٹہ ہوئی گیا۔ دوستو، فائنلی تساں تکو اے دلہن جیہڑی ہوئی گئی نا جی، تیار ہوئی گیا۔ ہن بس دلہے نی اساں کی تلاش ہے، دلہا لبھے۔ تے دلہن فل ریڈی ہے جی بیاہ واسطے۔ اے لہنگا تساں تکی سکنے ہو جی، اے دلہن والا لہنگا ہے۔ تے اس نے بڑے رولے، دلہن نے رولے، تے دلہن نے لہنگے نے وی رولے۔ کدے تے پاپے ہوراں جیہڑی اس نی قیمت بائی نا، اک واری اکھاں بند ہونیاں تے دوئی واری کھلیاں۔ کتنی قیمت بائی نا جی؟ بائی نے قیمت کیا بائی نے اس نی؟ اس نا تساں کی لائی دساں نے 8500 روپیہ۔ ٹھیک ہے۔ اے لہنگے وچ اچھنا ہے، اگر اس نے وچ فراکاں تساں کنسو ریڈ کلر نی، او وی تساں کی لبھی جاسن۔ اس نی رینج جیہڑی ہے نا 6000، 5000۔ مہنگا لہنگا کتنے آنا پیا اساں کول اس ویلے؟ مہنگے تو مہنگا اساں نے دوئی دکاناں پر ہے نے جیہڑے شادیاں آلے لہنگے ہونے پراپر۔ ٹھیک ہے۔ او تقریباً 2 لکھ، 2.5 لکھ، 1.5 لکھ، تقریباً 1.5 لکھ تو سٹارٹ ہونے نے۔ سمپل سوٹاں وچ۔ اے ڈیزائنر جیہڑے اج کل چلی رہے نے، ٹھیک ہے، اس طرح نے۔ بکاں والے۔ بکاں والے۔ اے تو سمپل ہے نا؟ اے سمپل نے، کیجول ویئر ہونے نا۔ اے تساں عام مثال نارمل یوز کری سکنے ہو۔ اس طرح نے سوٹ ہونے نا۔ ایک سوٹ تساں کی کھولی چیک کرائی ہونے آں۔ کیونکہ اکثر جیہڑے کسٹمر ہونے نا، انہاں کی اساں اگر فوٹو بھیجنے نا، تو او آخنے کہ اساں کی کھولی تک بھیجو۔ ٹھیک ہے۔ تاکہ جیہڑی کھلی ہوئی چیز ہونی نا، اس نا پتہ لگ جانا کہ بعد ہے کیا جائے۔ ٹھیک ہے، تصویراں وچ ہور ہونا، تے اندر ہور ہونا۔ اس نے جس ہوئی وی نا کڑھائی، ساری دھاگے چ ہوئی ہے۔ جس دھاگے نی کڑھائی چ ہے، خراب نہیں ہونی ہے، تو سٹیپل کپڑا آ، ٹھیک ہے۔ تے اس نال فینسی دوپٹے ہونے نا۔ مینز کہ تساں پارٹی شارٹی پر وی لائی سکنے ہو، نکی موٹی جیہڑی پارٹی ہونی ہے۔ ٹھیک ہے، اے نال اس نال دوپٹے ہونے۔ دوپٹہ وی ہوئی گیا جی۔ فائنلی ڈڈیال شہر چوں اساں نکلی نا، تے واپس اپنے ٹھیے تے آئی گیا زمان چوک۔ سردی کافی ہونی سی، تے میں وی ڈڈیالوں جلدی جلدی نکلی آیا۔ تے شاپنگ تے کونی ہوئی ہے، اج زنانہ شاپنگ ہوئی ہے۔ اور وی ہن چیزاں جیہڑیاں ہیں جو موٹر سائیکلاں لگیاں ہویاں۔ تے باقی ہن جساں گھر، تے اساں کی اجازت، اس دعا نی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔